سید اجلال حیدر شاہ صاحب ذکر فضائل و محمد والے محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد سید ارباب حسن شاہ بخاری ذکر فضائل و محمد والے محمد بیان فرمائیں گے۔ مومنین حضرات جو باہر کھڑے ہیں یا بیٹھے ہیں پنڈال کے اندر تشریف لے آئیں۔ دعائے ظہور محمد صلی اللہ علیہ وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدا ونصیرا ودلیلا وعینا حتی تسکنہ وارزقہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ خاندان تطہیر کے بآواز بلند صلوات۔ کوشش کرو ایک ایک قدم آگے آ جاؤ، بسم اللہ علیہ وسلم، مجلس زینت پڑھو، آ جاؤ آ جاؤ، بسم اللہ۔ مجلس آزادی قبولیت دی خاطر بھی بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر، علی دے خالق دا نام بلند ہے، بلند آواز نہ چاہو سارے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سبحان نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت، صلوات بلند آواز نہ سارے دل۔ نہایتی واجب الاحترام بادشاہ حسین دے ماتمی آزادات، اجازت ہے نوکری شروع کریے۔ غم حسین میں جو اشک بار ہوتا ہے، غم حسین میں جو اشک بار، میں بالکل ایک لمحہ ضائع نہیں کیتا۔ عظیم باپ دے عظیم ذاکر بیٹے پیر ارباب شاہ میرے بعد تشریف فرما ہے، اللہ تعالیٰ انہاں اور عزت عطا کرے۔ غم حسین میں جو اشک بار ہوتا ہے، بابا ارباب شاہ جی اللہ دے اس پورے جہان نماز پڑھن واسطے بندے دا مسلمان ہونا ضروری ہے، روزہ رکھن واسطے بندے دا مسلمان ہونا ضروری ہے۔ کتنی واہ واہ ہوئے سدت تیرے حوالے کرا، اس اللہ دی پوری کائنات ایک عبادت ہے یا حسین، بندہ مسلمان ہوئے نہ ہوئے ماں شریف ہونی چاہیے۔ غم حسین میں جو اشک بار ہوتا ہے، کسی بھی ملک کا ہو اس سے پیار ہوتا ہے۔ کرم حسین کا لایا ہے، حر نہیں آیا، سزا کا ڈر ہو تو مجرم فرار ہوتا۔ دعا ہے مالک مانی مجلس تیرے سے وقت اضافہ، وقت اتنا ہے اللہ دی پوری کائنات ترائے بیبیاں ایسیاں جنہ کم عمر موت دی دعا رومن دے دھاڑے آزادار دا ماتمی دا بڑا مقام ہے۔
گھر بار چھوڑ کے اس نیت تے ٹر آئے ہو انہوں روان جے لاش تو سکیاں بھیڑیں چپ کر کے اٹھی گئی رائے بے بی ایسیاں بابا جی جنہ کم عمر موت دی دعا مانگی ہے پہلی بی بی دا نام چاہاں تیری اتنی ہائے نکلے نال دا بیٹھا ماتمی سن لوے پہلی دیئے محمد دی زخمی پاسے آدھے واہ بھائی واہ ہائے بلند کرنا آدھی دیاں تھیاں راضی ہوئے بابے دے ٹور ونجن تو بعد 28 سفر پیغمبر دی وفات دا دن دے 26 سفر آلے دن پیغمبر فرمایا سلمان آج نماز تو فارغ ہو کے کوئی بندہ گھر نہ جاوے سارے نمازی موجود ہیں پیغمبر فرمایا سارے صحابہ موجود ہو جی رہا یا رسول اللہ فرمایا میں پوری زندگی تواڈے تو کچھ منگیا نہیں مال غنیمت آئے میں تواڈے بچے تقسیم کیتا تواڈے دتے ہوئے طائف تواڈے بچے تقسیم کیتے اج میں رسول ہو کے صاحب کتاب ہو کے کچھ منگا میں نے دسو سارے صحابہ لبیک آکھیا اتھوں والا ہاتھ پیغمبر اتھے رکھیا دوجا کمدا ہاتھ پیغمبر اتھے رکھیا انجے ایک صحابی دی منت کر کے آتا ہے میں تواڈی منت کرے نا میرے ٹور ونجن تو بعد میرے بوے دا حیا کریا جوانوں ماتمی رویندی یہ گل حاج نبی دا کفن میلہ نہیں ہویا جس دروازے تے فرشتے اجازت لیندے ہیں مسلمانہ اس دروازے کو بھا لائیے دوسری بی بی میں نہیں پڑھتا وقت تھوڑا ہے تیسری بی بی ہے حسین دی 4 سالہ دی ضعیفہ تھی جنہی عمر تھوڑی آئی دکھ ڈھیر آئی کربلا تو لے کے شام تائیں شام تو لے کے دربار تائیں جتھاں پھوپیاں کھڑائے چپ کر کے کھڑ گئے شکایت نیس کیتی پانی نیس ملیا چپ کر گئی ہے سید سجاد فرمندن ایک درد میں سجاد قبر جرویسی معاشر جرویسی مولا کیڑا فرمایا شام دے ایک چوک میرے دامن نو چھکی آئیے کوئی نہ بیٹھو سی جنڈی جائے 4 سالہ دے تھی ہو سی امام فرمندن میں مڑ کے ویکھیا میری 4 سالہ دی بھیڑے اکھا نہیں شاون دے بدلے انجے نکے نکے ہاتھ بن گیا دی سجاد میں تیری کنڈے کڈن والی بھیڑا سجاد میں تیری منت پئی کر دیا شمر دعا میں اٹھ نہ مارے جتھوں میرا خون پیا واہ بھائی بلو علی دیاں تھیں راضی ہو ہائے بلند کرے بڑا مقام ہے فاطمی دا ازادار دا 6ویں امام دے دور وچ ایک بندے گھر مجلس کرائی آدھے مولا میری حسرت ہے تسی میرے گھر تشریف لے آؤ امام فرمایا وعدہ ہویا تو مجلس کرا میں تیرے گھر آسا اس مجلس کرائی سہد ستون مسند لائی پوری مجلس انتظار کرتا رہا ہے امام آسد امام نظر نہیں آئے مجلس ختم ہو گئی گھر ٹر گیا مولا دی بارگاہ قدمہ دے ہاتھ لا گیا دے ہیں مولا میں تو کوئی گستاخی ہو گئی ہے مولا تسی اپنے بابے دے ذکر سے نہیں آئے امام فرمایا تن کہیں آکھے میں نہیں آیا امام فرمایا میں آیا ہاں میری مجبوری آئی میں کلا نہ میرے نال میری دکھ پاسے آلی دادی آئی جدہ مجلس ختم ہوئے بارگاہ دے دروازے تے کھلو کے جڑی تسبیح اوکھی پڑھ دی آئی دوئے ہاتھ متھے تے رکھ کیا دی عزادار تیرا شکریہ ادا کر دیا انہوں رنہ ہے جد علاج تو سکیاں بھیڑے چپ کر کے اٹھی گئی زندان ہو ملیا جہاں چھت کوئی نہ بالکل وین دے قریب ادھی ادھی راتی اٹھ کے وین کریا آئیو میں قریب دا بابا آئیو میرا اللہ راسی بابا ایک گل سنیے ظالم آدھے سجاد بچی کونے جڑی اتنا دکھا رو دیئے امام دی آواز آدھی ہے میں غریب دی بھیڑے اے سجاد کیوں رو دیئے رو کے امام فرمائنے کربلائے
سب تو قریب کھلو کے اس پیو نو گسدا ڈٹھا ہے جداں دا بابا مارے آس پیو واسطے روندی ہے تو پیو دا سر چلے میری بہن چپ کر ویسی اے سجاد نہ روسی امام فرمائے جیندی ہو سے دروسی مدت بعد چاچا غریب قیدی بیمار پتر دے ہتھاں تے اللہ راسی پیو دا سر آیا نال پیو دا سر چاہیا ایک لفظ آتا کوشش کرنا تیری ہم جا جاوے جیڑا ہتھاں تے آیا ہے او پیو ہے جیندے ہتھاں تے آیا ہے او پترے کوشش کرے ہائے کرے کہ نکڑ پچھو متا بیمار رات بیٹھا رہتا ہوئے جے کو ملن پہ آوینا آئے چاچا وہ تھی آئے ارمان اس سے گل دے جیڑا ہتھاں تے آیا ہے وہ دے گردہ نے جراتا ہے جیندے ہتھاں تے آیا ہے وہ دے اکھاں جراتا ہے جے کو ملن پہ آوینا آئے وہ دے دوئے کان زخمی ہے بلا بلے ہائے کر کے رو علی دیا راضی ہوئے امام زندان دے دروازے پہ آکھر ہوتا ہے پہلا وینڈ کر سام ایک ساں کس کس آنکھ دے مہر لگی ہوئی ہے اتنی ہائے کر چھوڑی جڑی شام میں جو تیری مہمان آئیے تیرے حق کی دعا کر جاوے زندان دے دروازے تے آئے پہلا وینڈ کی تس مسومہ جاو بابا ملن آئے آوازاں دیا سجاو منت لاؤ بابے دسار میرے ہاتھ رکھ جھوٹ بولا لاتی ہوں ماں شادی سارا ہے پہلا وین کر کے آدھے بابا میں رول گئی کوشش کرے ہائے کرے کوشش کرے ہائے کرے اگلا وین کر کے آدھے بابا کر کے روئے وین بلند کری علی دیا دیا راضی اگلا وین کر کے آدھیا بابا میں گھوڑے اندار بھت جی رہی آئے نہیں اوشی یہی نہیں جیدی ستر دے ہائے نہ نکلے ہاتھ چاہو جڑے ہلکے دے ماتمی ہو تو حسین دی چادر دوازدہ ہاتھ چاہو جڑے ہلکے دے ماتمی ہو ہونا ہلکے دے ماتمی ضرور سارتا پرسا دیوائے ایک وینی ہو جڑا کیتا شام دی نگری حل گئی رو رو گیا دیا بابا اکھاں بار میں بگڑی ہو گیا بابا میرے کان زخمی ہے بابا میرے کان زخمی ہے ممبر دی قسم میں چاچا تیری زندگی دراز ہوئے وین کرے دیا دیئے یاد رکھے جوانوں ماں پیار پتر نال ہوتا ہے دھی دا پیار چاچا پیو نال ہوتا ہے اللہ نہ کرے جانے جو کوئی بندہ پردیس جاوے جتنا بندہ تو بعد گھر آتا ہے دھی پیو دے ہاتھ سمجھی ہے رو رو کیا دیا بابا بابا دیا کھائی مانگ دعا اکبر زبان میں جی کے کیا کرنا ہے حسین موت آنے بابا کربلا میں دعا مانگی آیا بابا اڑگرا مادر شالا سکینہ موت آنے حسین دی آواز آنی ہے بجرہ دسا کی میں مدینے بلی گیا رمیے ترو کیا دیئے خسان کروا اے نبی تیری دے دیڑ شامی اللہ اب کمائے پہلے جوڑ لائے اکڑوار کیا نہ سجاد اللہ جناد رسا تو کا جوان آیا اے رسا جوانی جرات کروایا اور انہیں تنو کیا دائے ڈٹھی ماں کر دیا او بالا
تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ آپ کے سامنے ذاکر اہل بیت سید ارباب الحسن شاہ بخاری ذکر فضائل محمد و آل محمد بیان فرمائیں۔ جس بادشاہ حبش کی شہادی میں انہوں فضا بڑھا کے دروازے بطور تے کنیزی چلیا کہ اس سے خاتون حسن حسین دماغ سڑھایا بڑا کریم ہے 14 مالک سارے رل کے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ یا نعرہ حیدری لیوان حجا کے سارے بولو حیدری یا علی حسینیت سارے مل کے بولو کوئی حسینیت زندہ باد یزیدیت مردباد ہمیشہ مردباد یزیدیت مردباد پاک سیدات حسین دے دشمن دلان سارے بیٹے خاتون نے جنت سین دے قاتلان دلان بیشمار آواز چکیے بندے ڈھیر سارے نیزداری مظلومی کربلا دے ہر دشمن دلان بیشمار صلوات کبڑو سارے مل کے پڑھو پڑھو سے بلند بلند قدم قدم ٹول کے آن مالک قدم قدم کے دروازہ قبول فرما میرے مالک اللہ دارہ دی ماتم دارہ دی مبالغ دی زندگی دراز فرما میرے مالک ساڑی عزداری دا ساڑھے ملک پاکستان دا آپ تحفظ فرما جتنے لوگ بیمار نے صدقہ اگر سید کو صاحب دین دی بیماری دا ان بزرگ بھی بیمار نے مالک جتنے بیمار نے صدقہ چوتھے بادشاہ دا انہوں شفا عطا فرما امین سارے آگلے میرے مالک جتنے ماتمی بے اولاد میں صدقہ بیٹی دکھالی جو دیدہ امانیاتنا لے ماتمی پتر عطا فرما میرے مالک عزدار علیہ گھر دے اپنی رحمتہ دا نزول فرما لکہ شکر دعا وقت ضرورت دعا واجبنی وجر دعا مالک اللہ والے سے حقیقی وجد اللہ لازم کائنات بقیت اللہ ولی العصر منتقم حسین سرکار امام زمان دا جلدی ظہور فرما دارمی بادشاہ دی جلدی آمد واسطے سارے مل کے بلند صلوات پڑھن دی کوشش کرو اجازت ڈیوٹی لگا سکتے ہمارے وطن ہے حکم حاضری ہوگی کوئی ذاکری دعویٰ نہیں نہ ہی کدی زندگی میں پر کھڑے کے ذاکری دعویٰ کیتے طالب علم دی حیثیت نہ کیونکہ ذاکر
اس گھر کا چڑھاوے تو رحمان چڑھاوے، یہ سعید الفرینت امام چڑھاوے، فقط بار میں شہنشاہ دی لسٹنگ نام درج کرانے کی خاطر ایک تعبیر میں جڑی دیر پڑھنا ہے علی علی فصل چنگے نہیں لگتے بزرگوں میں تکلیف دیتا نہیں جڑے جوان پیچھے بیٹھے اس سامنے مجلس کا فرنٹ خالی نہیں ہونا چاہیے جی میں پہلی صافی نماز پڑھتا جو ڈھیرے بادشاہ دی مجلس کی سامنے مانتا جو ڈھیرے آلو کچھ نظر اسی آنے سامنے ہو راہ پر ہو جن کا حضرت عباس بابا جی ہو راہ پر ہو جن کا حضرت عباس بابا سوچے نصیب ان کا بھی اتنا ہی نیک ہے، وحدانیت میں جیسے خدا ایک ہے حضور ایسے وفا میں حضرت عباس ایک ہے۔ نعرہ حیدری جنودی محمد وار محمد انتر صلوات مالک انتظار شوق کی سفر اللہ قبول کرنا ہے خط کے بجان حسین پاشا اللہ آوڑ درباری کو شکریہ اللہ مجلس بادشاہ کا ذکر ہے منگل بلند مقام میں بڑا عارضی اللہ دربار ہے میں پہلے آکے لاکری عمر دا دعویٰ کری گی ہی نہیں پہلے ازادارہ پیچھے بادشاہ دا ذاکرہ فقہ سبب سونا میں دکھاتے بڑا کریم ہے اکبر دبابا بڑا لجبال ہے میرا مرشد حسین چلو جیڑا بندہ اور کوئی جہاد نہیں کر سکتا تو کوشش کرے وہ بندہ ذکر دی تائید کر دے جو جہاد شامل ہے کہ علی علیہ داد بلان ہوتا ہے تو ایک بات دی تائید ہے پوری دنیا کو پتہ لگے کہ حسینی اپنے بادشاہ دی تائید واسطے بیٹھے مرشد چار صدرت ہوں آغاز مجلس بڑا سمجھدار مجمع بڑے بڑے لکھے چہرے تشریف فرما عشق مولا میں گوہر رول دیے جاتے ہیں تھوڑی کوشش کرنی ہے زبان آلانی ہے موت کے نات کی مجھے ضرور پڑھنے والے کریے جی عشق مولا میں گوہر رول دیے پھر سنو ایک ایک لفظ کے نات بھاری عشق مولا میں گوہر رول دیے جاتے ہیں یوں تو تحفے مجھے انمول دیے جاتے ہیں آدمی ہاتھ بلند کر دے بھائی عشق مولا میں گوہر رول دیے جاتے ہیں عشق مولا میں گوہر رول دیے جاتے ہیں یوں تو تحفے مجھے انمول بادشاہ والے ممبر تے کھڑا غازی شہزادہ دے باری کھڑا ذمہدار گھرانے دا فاردہ پنجویں پشت بہن برادر ذاکرہ جو گل کرے گا وہ دلیل نہ کرے گا میں کہ عشق مولا میں گوہر رول دیے جاتے ہیں یوں تو تحفے مجھے انمول دیے جیڑا بندہ کلمہ پڑھتا ہے پاک نبی اس بندے تے عبادت واجب تھوڑا دیر کر دو جگہ دی جیڑا بندہ کلمہ پڑھے مرشد عبادت اس بندے تے گل میں بڑی باریکی کرنے لگا عبادت ہر مسلمان تے واجب ہے گل ہے لیکن کدوں تک واجب جدوں تک بندہ زندہ تھوڑی دیر کر رہے بھائی جدہ بندہ مر جائے گا پھر اس نماز نہیں پڑھنی اگر وارث شمین تو وہ دے سارے ثواب واسطے پڑھ سکتے بندہ دنیا تو ٹر گیا اگلے یہاں جا کے روزہ نہیں رکھنا اگر وارث شمین تو وہ دے سارے ثواب واسطے روزہ رکھ سکتے ساتھ چاہو وطن والے ایک عبادت ایسی جیڑی اتھے بھی اسی کرنی آگے بھی اسی کرنی عشق مولا میں گوہر رول دیے جاتے ہیں یوں تو تحفے مجھے انمول دیے جاتے ہیں اور ہاتھ ماتم کے لیے قبر میں آزاد رہے اس لیے بندے کفن کھول دیے جاتے ہیں صدقے جاؤ بھائی تبھی ہے جی والی ہاتھ ماتم کے لیے قبر میں آزاد رہے اس لیے بندے کفن بہت بڑا مقام ہے اکبر دے بابے دے ماتمی کا وہ ہاتھ نہیں ہوتا جڑا دنیا دے کسی چوک چکے تے حسین دی کچہری نہ اٹھے زبان نہیں جڑی کسی گلی بیٹھک دے رہے چوک بولے تے بادشاہ دے ذکر دی تائید نہ کرے ہاتھ کوئی چنگا نہیں ہوتا جڑا مجلس وچ اٹھے تے ماتمی ہلکے نہ اٹھے تے ہاتھ کوئی چنگا نہیں ہوتا جڑا ہلکے وچ بلند ہوئے تے بادشاہ دی مجلس سے بلند نہ ہوئے اس لیے بندے کفن کھول دیے جاتے ہیں حیدر سے عداوت تھی تو کعبہ نہیں لیتے جب وہی حیدر سے عداوت تھی تو کعبہ نہیں لیتے پتھر کے مکین ہاتھ میں شیشہ نہیں لیتے میرا سمجھ لیا بھائی زبان ہٹا دیا حیدر سے عداوت تھی سر جی تو کعبہ
काबा नहीं लेते, पत्थर के मकी हाथ में शीशा नहीं लेते। हम लोग हैं मरहूम करम कर को बुला के, देखो यार हम लोग हैं। अगली सत्तर ते बंदा नहीं बोलेगा, से कभी बंदा नहीं बोलेगा, बंदे दा अकीदा बोलता है। हम लोग हैं मरहूम करम कर को बुला के, हम लोग सऊदी से वजीफा नहीं लेते। हाथ डालो चाहते रहते दिखे रहे भाई, मरहूम करम कर को बुला के, हम लोग सऊदी से वजीफा। शेर बड़ा बरीक है, हर बंदे नाम में दल करते ही नहीं। मेरी लफ्ज़ों की साकरी है, जेड़ा बंदा लफ्ज़ों का खरीदार बैठा है। हम लोग सऊदी से वजीफा नहीं लेते, रुखसारों पे एहसास लगाता है तमाचे। जिस रोज को हम नामे सकीना नहीं लेते, जनाब आदमी यार रमान हालात है। जिस रोज को हम नामे सकी, बाबा जी बंदे सवाल करते हैं, रोडे ते चौकों ते तेरे ते बंदे खड़ो के यार मेरे मजलिस में बैठे एक कितना जज्बा है हुसैन का। ये जेड़े काम काज छोड़ के रोड के उत्ते मातम कर रहे हैं, इन्होंने कितना जज्बा है हुसैन का। आप कहते हैं सेना आशूर के दिन रहते हैं मोहताज, यहाँ तक औलाद भी मर जाए तो पूछा नहीं लेते। जियो हाँ तुझे है हुसैन दे देंगे जैसा कोई ना होवे। और याद रखना बादशाह ने सारी इनकी अदब दस्त हर कबूलियत दी, हर इबादत दी, हर मजलिस दी कबूल होने दी पहली शर्त ही अदब। जिम्मेवारी का नंबर दे अगर अदब नहीं, ना मार्फत है, ना अकीदा है, ना इबादत है। हर इबादत की शर्त ही अदब, अकीदे की शर्त ही। मैं तो दसा हुसैन करीम कितने बंदे सुनते थे, करबला वाला हुसैन, आज मदीने वाला हुसैन सुना। इतना करीम है मेरा मौला कि जेड़ी मस्तूर हर चाणी जबान रानी, जेड़ी मस्तूर तख्त बख्त छोड़ के तख्त ते अपनी जुत्ती रख के हुसैन दे वेड़े आके बुहारी चावे, हुसैन वासड़े में बतूल भेंट से दी है बताइए करते हुए यानी यार ना हाथ दिखे हुसैन ने बतूल जैसी तेरा बीबी भेंट से मोहम्मद ही से देंगे। बादशाह ने दुनिया में मदद बर्दाश्त करते हैं। फिर गल ते रुकी नहीं, एक गल वेड़े थी और दरवाजे की बात करिए। जेड़ा शख्स हुसैन की मां के दरवाजे थे 40 साल अपने दाढ़ी बंदे में झाड़ू हुसैन दे नाना थोड़ा जा को लगा यार बतूल जैसी बीबी आदि है चाचा ये ना सानू तो से बाबा जी बंदे को दा के जमीन होवे तो बंदे दी के नाम तक ही नहीं बंदा नौकर को इंसान ही से ते जिना दी कायनात वकीलत है। आपको थोड़ा जा जाओ एक 10 का देना है मैं 10 जिना दी कायनात वकीलत है वो घर दी कलीन मां पे सड़ी। और क्या खूब लिखे कि शायद है कि ये बीबी फिजा की अजमत का एक हवाला है, जहान पालने वालों को इससे पाला है। बड़ा सुनो की समाज कीता तो इजाजत होवे ते किसी ने जनाब सारी औखियां सदरा दी इन्होंने बड़ी सोहनी कीमत दी ते जेड़ा मैं कसीदा पढ़े लगा पहला चल हर जगह ते पढ़दे ही नहीं ना हर बंदा ऐसे लफ्ज़ का खरीदार होता है। एक 70 पढ़ दी है 70 की पता चलना था कि सुनार ते कसीदा सुनने बेदिल दा दिल कीता बेदिल दा दिल कीता कि मैं कुछ बनावा पाक सरवर के नाम दुनिया भूल गए। बेदिल दा दिल कीता
کہ میں کچھ جڑا تہاڈا تے ساڈا نبی ہے، نبیاں دا سردار نبی ہے، وہ عاشق اے محبوب جندا رحمان عاشق ہوئے اس مصطفیٰ کا کہ یا رسول اللہ جی بے دل دا دل کیتا کہ میں کچھ بناواں، اللہ نے پاک سرور کائنات کو بلایا جاگنا جی شکریہ جی قصیدہ بڑا اور بس کائنات کی مالی طرح اللہ نے پاک سرور کائنات کو بلایا تے مالک جی گل کتنی پڑی گئی جی ہے جلد ہاں کہا بے دل یہ دل سے یہ دل تیرا ٹھکانا ہے تعلق کو نبھانا ہے نعرہ حیدری کہا بے دل یہ دل سے صدر سمجھا رہی ہے یہ دل تیرا ٹھکانا ہے تعلق کو نبھانا ہے خالی گل کڑی کیتی ہے کہا بے دل بابا جی میرا گھر ہے خوشحال میرا وطن ہے پتنی اگلی سنگر لے کے تمہیں رخ خودے سے جاگو نبھانا ہے محمد سامنے بیٹھو علی اکبر بنانا تھوڑا جاگو یار جاگو سبحان اللہ جی اکبر جماعت میں بیٹھے ہو ہر کسی اپنے رنگ کے چکر پڑے اللہ دی آواز دیے محمد سامنے بیٹھو علی اکبر بنانا ہے تعلق کو نبھانا سبحان اللہ تعلق کو بابا جی ایک گل خالق تے محبوب دی ہوئی عاشق تے محبوب دی ہوئی مالک تے سرکار محمد دی ہوئی تے زمین تے منظر کیڑا بنیا مدینے والے بادشاہ حسین کیتا سجدہ بادشاہ حسین نے اکبر نے بابے نے سجدہ کر کے مالک نہ گل کڑی کی ہاں بھائی خدا مگر تعبیر بولو یار مگر تعبیر نانا ہے تعلق کو سارے بولو تعلق کو شیر نہیں پڑھو شیر بابا جی اپنے وطن والے دے دلوں تے لکھنا ایک حدیث ہے سرور کائنات دی ہر فقہ اس حدیث نو مندا ہے حسین منی حسین مجھ ہے اور میں ایڈیا بات ہے کہ میں حسین سے اس حدیث کی تشریح کروں گا چلو جنہیں گل کی تھی سرور کائنات نے فرمایا مالک جاگو مالک اگر میرا ثانی نہ بڑھا میرا ساگی نہ بڑھا میرے جیسا نہ بڑھا
بادشاہ کی آواز آئی محمد تیرا ثانی نہ بنائی آپ لیکن احسان کا بدلہ احسان ہو گیا بات بڑی بری کی احسان کا بدلہ مالک تے احسان کیڑا اس ویلے جب نے لطف لینا سکتا اس ویلے خالق کے نام اپنے محبوب کا گل کیتی ہے میری شادی لکھا عظمت تیری الفت میں ڈھل ڈھل میری شادی لکھا عظمت تیری الفت میں ڈھل ڈھل کے جب تجھے بھی تو ذرا آپ اس کے سینے پہ چلانا ہاں تجھے علی بادشاہ تجھے بھی تو ذرا اس کے سینے پہ چلانا تعلق کو بڑی ایک قصیدہ اور پڑھ دیں گے جی سارے دی اجازت ہے قصیدہ پڑھ دیں گے قصیدے میں لکھ دیں گے آپ لوگوں کے کافی ذوق ہے قصیدے پڑھ دیں گے ایک قصیدہ جناب میں کوئی ایک ماہ ہو شروع کی تھا سوشل میڈیا تے بڑا پسند کیتا بادشاہ کے ماتمی نے بالکل نواں کلام جی نبی پاک دا آخری حج آخری حج نبی پاک دا لو چلو پھر کدی دساں گا کہ وہ حقیقت کہ وہ میدان نہیں نبی دا آخری حج حج کی واپسی ایک مقام میں شیعہ قوم کے بچے کو پڑھتا ہے میدان خم نگاہ لے خم غدیر دا مقام غدیر آتے ہیں ٹوڑے پانی والے تالاب ٹوڑے والے غدیر پھر دساں گا کہ غدیر مشہور کیوں آئی لیکن اپنے مقصد ہے خم غدیر اللہ کا حکم ہے جبریل کی رب جلیل میرے محبوب نے کیا اس مقام سے روک جیڑے ملکوں حاجی جا رہے سارے نو واپس بلا تے اتھے کر علی دی ولایت دے نا من کو مولا ہو اگر تو یہ کام نہ کیتا تو میری رسالت دا کوئی کام نہیں کیتا سر دی مالک دا حکم آئی نبی پاک بلایا حاجی نو واپس سوا لاکھ لہائی مجمع ذاکر سرور کہنا موضوع کہنا تعمیر تے مجمع صحابیہ دا دون بھرائے ممبر تھے تے اگلی گل جڑی میں چلو چھوڑوں میں کر دیتا اللہ دا حکم آیا پلانے دا ممبر ہوئے تے پلانے مخصوص نام ہے جتے شک ہوئے رکھ دے ہو مخصوص پلانے دا ممبر بڑھنا کہ نبی فرمایا من کن تو مولا قال علی مولا جیندہ میں مولا اس دا علی مولا تو اجازت ہوئے تو میں یہ منظر بڑھے این بھرا تو بازو بلند کیتا ان جڑے سلیمان کمبر میں راج بیٹھو تو ہاتھ چیسے کیونکہ انہوں بھی علی کے قصیدے تے ہاتھ بلند کیتے ہیں تو اتنے بھی علی کے نوکر دا ہاتھ بلند ہونا چاہیے دسی مطلب کر بڑھے من کن تو مولا دا جدن لاندے حد تو ود کچھ نبیہ دا سلطان حد تو ود کچھ نبیہ دا سلطان من کن تو مولا دا جدن لاندے او جو ہے من کن تو مولا
خطبہ دے رہے ہیں، سینٹر میں بندہ کھڑا ہو جا پتا کہ یا رسول اللہ تازے تازے حج کیتے ہوئے تو دھوپ سٹار دیتے تے گرمی بڑی، نبی فرمایا بیٹھ جا چلے تے گرمی دی فکر ہے سارے سال دی فکر ہے سب کے جا علی دا نو کر بولے بابا جی بڑے بڑے انکار کیتا تے اللہ کیا جتھے تو میں عذاب نہ کھلے سا ایک انکار کیتا تے اٹھائی عذاب نکالے جی اٹھائی عذاب آیا ایک اور بندہ کھڑا ہو لگا یا رسول اللہ انصاف نے کیتا میں بڑا بسم اللہ لگ دے ہو میں بڑا علی چھوٹا ہے نبی فرمایا گالا بڑے چھوٹے دی یہی نہیں میری زبان تو اس وقت تک حرکت نہیں کر دی جب تک رضا کا حکم نہ ہوئے تب تک مردی نام سمجھے خوشحال ہو میں ہاتھ رکھنے بابا جڑا ہاتھ تلے رہ جائے جڑا اللہ میں چین ہوگا جو ہاتھ میں اٹھ بندے تمہیں سلام کرا جڑا میں نے اس وقت میں بڑا علی چھوٹا ہے کہنا کلی رحمت چہرے پہ جلا آیا زہرا کا بابا اس نے دنیا کی جب بڑی گل بڑی کرتا ہے دین اسلام میں جو نبی اس نو کٹ دے سی جیڑا میرے ویر دا دامن چھڈ دے بولے علی اللہ بولے علی اللہ ہاتھ بولے اٹھانے پہ ہاتھ نہیں کہہ رہے ہاتھ تجھے ہے دری دین اسلام میں جو رب اس نو کٹ دے سی جیڑا میرے ویر دا دامن تے اتے آئی سورج دی آئی تپش آؤ میں دساؤں تے ماحول کے سامنے ہاں بھائی دین اسلام جو رب اس نو کٹ دے سی جیڑا میرے ویر دا دامن چھڈ دے سی ہٹ تو میرے گل سن کے ہر منکر پریشان ہٹ تو وقت خوش نبیاں دا سلطان ہٹ تجھے ہے خوش نبیاں تھا اعلان آیا علی دی ولایت تے جڑے انسانیت دے نوکر سارے غیر مبارک دے گئے جڑے ویلے آخر تے نبی سلیمان ہوئے نا خوشحال ہوا نبی سلیمان آ کے دتی امیر کے نام مبارک مولا مبارک ہو گئے تسی سارے مولا بن گئے محمد بڑا ہاتھ بلند کیتا تو سا پاک نبی دے جانشین بن گئے تے وطن آیا علی دی ہنو نائیں کوئی سامن دے بدل آئیں سلمان اکرم مولا خوشی کا دل میں محمد دی دستار بڑے ساتھتے ہیں تو نبی دے وارث بڑے ہوتے رون دے کیوں ہو علی رو کے فرمایا ارمان اسے گل دے اسے غدیر دے بدلے لوگا میری دھیاں نو بڑے مارنا ہے کہ میں دار نہیں کہوں تیرے دل ابھی ایدا نہ مجھے لفظ ہے میں رنہ کرو مجھے لفظ میرا گناہ معاف ہو میں نے حسین کی وجہ سے مولا مولا بڑا بڑا خوشی دے دیں کہ مولا تو فرمان دے ہو فرمایا ارمان اسے گل دے اسے غدیر کے بدلے لوگا میری دھیاں نو بڑا مارنا تے کہ اجر دیتا مسلمان غدیر کے بدلے جیتا پھرا کوئی نہ یوں ویڑ چاہ کے مار رہے ہیں کرے دار جو حسین کا داتا ہے جیتا پھرا کوئی نہیں شاہ بولالیا ویڑ چاہ مارے گئے تے جیتے 18 پھرا ان کدی کہیں دربار کدی کہیں بازار کدی کہیں چوک کدی کہیں گلی بادشاہ کی مہینہ سے اتنی ہوتا ہے حقیقت ہے جیڑا بادشاہ حسین دے ذکر نہ دو نمبری کرے ہوتی ہے نسلہ تباہ ہو جائے یہ بڑا عاجز دا مقام ہے بڑا زخمی ہے بطول دا پتر اللہ تیری آخری بڑی قیمت ہے تیری آخری قیمت تینوں پتہ ہی نہیں اس آنکھ تلے اور سفید رومال ہوتا ہے جیڑا محمد دی دین اتر ہے زخمی حق پاسے تو کیا کہ تیری ہمیں حسین دے زخم نمبر میں کہ مسلمانہ علی نے پتران تھکا ماریا ہم اللہ دن ہائے ضرور کرے دینوں پورا کرا ماریا میں نے سکروں نہ سکیں اتنی انتہائی کیتی کر نال اللہ مومن گواہ بیٹھا ہوئے جیڑی بکیا چھوڑ کی ہوئی اعتراض جو پٹو جا کے تھکے نہیں کہہ میں نے دا امین تھے کہ ایک امین تھے کہ 100 قدم تھے جب ماما تھی میں بیٹھنے ایک بکیے بیٹھنے ایک شام بیٹھنے میں ساری زندگی اپنی آخری دن ادب نہ پڑھے سخت میں پڑھے پڑھی نہیں لازمی بندہ توہین کرے تو ودا ہوئے ادب کی ڈھیر روانیت ہے اکا گل
اصلا شیعہ دے رون واسطے کافی ہے جن مسلح تے مرنا یہ بازار ضرور کے مارنا ہائے کرے دار نہیں ہائے قبول کرو انشاءاللہ کہے گا اپنی دور میں جن مسلح تے مرنا اور دھونی کے دنیا بلاندے اتنی دیر لگتی ہے کریم انہوں واسطے تو جولی پھیلا میں تو پینٹ کرا تیری اکھ جانے کہ حسین جانے جڑی سن کے گرا دی لاش کو ہی لگی جنہیں لگ دے کچھ ناس شان ہے چل زہرا دی جگ تو تیری شان ہے جگ دارا دی جگ تو تیری شان ہے جگ دارا دی جگ تو تیری شان ہے جگ دارا دی میڈیا دے لے کے رونا میں سید دعا پیا کرے نا شاہ حسین روے ہے کرے بتا اس کو بڑی دعا پیا کرے نا شاہ قبر حسین روے شاہ معاشر حسین روے خوشا میں او غریبے دنیا نہیں دیا ہے کرے بتا سیدنا ممبر دکھنا تیرا ہاتھ میں دکھنا اگر حسین تعالیٰ ہے تو ذاکر تیرا مادہ موتائی نہ بنے ازادار ہوتا ہے جڑا نارا مستر ویکھے در ہوئے جڑا کھٹا پانی پینے ہوئے جڑا چنگا کھانا کھانے ہوئے حسین تعالیٰ ہے میں سید تیری منت کرتا آج دے بعد کوئی بندہ روڈ دے دن روکے سڑک دے تیرا رستہ روکے تیرا ہاتھ نہ پینا تے بندے سوال کرے دینا کوئی بندہ تین واقعی کیوں میں نے مہینے سے کلا نہ مہندہ یا دھی نال ہوندی یا بہن نال ہوندی یا ماں نال ہوندی یا انہوں ہکا گل کرے انہوں آکے تو مسلمان ہے کلمہ پڑھ کے دسا وطن مدینہ ہوئے قبر لاہور جو مردی ہے کوئی دنیا دنیا نہیں دیا دیا ایک شام ایک لاہور کوئی قسمت عجیب ہے میرے محمدی آپ کربلا ہے تکریار آپ بابا نجار ماں بکیے ایک دی شان بھین شان ایک بھین رو گناہ کر کبیرہ گناہ ماں بولنے حسین دی مجلسی رو مڑگال حکمی ایک بھین کردان نا پتر نو سہرا آج پائزہ میرے دل میں بیٹھ سمجھا کہیں آنکھیں کینوں آنکھیں کیڑے مقام دی آنکھیں دا محرم میں جگہ اللہ صاحب ہے دا محرم اکین ہیری کجا والے کوئی عام راوی نہیں قوم جنات سردار جدنا ظافر آتے دا محرم آئی اکین ہیری آئی وطن تے میرے پتر دی شادیاں آدھے میرے پتر دا سب تو بڑا کر دیا جدنا حسین آئے کرے دادا میرے پتر دا سب تو بڑا کر دی جدنا حسین آدھے دامی دی صبح ہوئی میں انتظار کرنے لگا دیگر ہو آدھے حسین نہیں آیا میں برادری کہ ظافر پتر اسے رپا حسین امیرے یار میرے حسین امیرے تو قریبی آتا ہے میں پتر تے مکتے تے سیرہ رکھیا ہے یہ جنوب والے پاسوں غبار اٹھیا آدھے غبار پھٹیا ہے میری قوم دا جن نے جدنا آمیرے میں کہ آمیر لوگ شادی تیج نہیں ہوندے تیرے بال کھلے ہوئے تیری اکھی نہیں سامن دے بدلے اللہ دے نام دے رضا میرے پتر دی شادی تے آئے روندہ کیوں ہے روندہ یا میرا حکر مار کیا دے نا پتر دے سگان منائے ظافیرہ اور میری سنے ایک گال مزید ہے
شہید نوکر علی محراب دبا تھا شرما کے نام میں کر مجلس حسین شبیر دا ایک بار سگنا میں کر چھوڑے نمات شہید میں منت کرے نا ہن ہو نہ سکے ہائے کلے خوشا والے آدھا اٹھی کی تھی آدھا کلے تیرے بیٹے اتائی او مر ویسی تے حاصتان تے زخم شدید آپ میرا دے جڑا مر پڑیا بیٹھا چمدہ ہاکان زخمی گری سیدہ لوگا میرا غازی مارے گیا اے بھائی واہ صدقے غمی نہ ہویا یہ گل کی جیاں میں سونا رو بھی ہیں اے بہن میں خبر نہیں میری مجلس سید آدھے بیٹھے ڈھیر سارے بزرگ بیٹھے جنہ جوان پتر ہتھ پرنائیں گی جنہ جوان پتر سے پڑھیں میں شاہ والے پڑھے تک سوال کرے گا شیعہ رو سنی رو کر کلمہ محمد پڑھ دے میں نے کہنا دے اندر کوئی پیو بکھا جیڑا پتر کو شادی دے ویلے بد دعا کرے دے جواب کر دن پیو بد دعا اولاد جیڑی نا فرمان ہوئے پیو سیریاں دے ویلے پتر کو بابا جی بد دعا نہیں کرتا جلے امر گا کی تھی زافر پتر دا سیرہ توڑیا وین نہیں قیامت رضا سر جاگے پتر دا سیرہ توڑیا تے سگنا لا پتر پیو تے جھنے آدھے بابا میرے سیرے کیوں توڑے نہیں پتر دے پاسے میں کیا دے تم مر بینا یو بچ بینا اور نہ اکبر مرد گانا روکیا دے کے مار بکائے رب جانے پردیس جوان گنا نوکر آدھا نوکر آدھا نہیں ہائی قبول کرے نوکر بابا تین آدھا نوکر کہ مار بکائے رب جانے پردیس جوان گنا زافر پتر دے بابا میں تیرا پتر نہیں کون مر گئے زافرہ دیتے جو بے کیا نائی ہائی موسولا تے او اکبر پتر لیلانا روکیا دے میری عید لگ دے انہیں نال میت ہو سی پیا بھائے آدھا جنہیں اکبر لے مر ونین پیوڑی والے گانے معافی مانگ ہو گئی اتنے مجھے حقیقت ہے کہ یہ آرہ کتا کچھ ہو گیا محمد دیتے تیرا سی ہو کے ٹوٹ جاوے چانا ایک مینٹ ایک منتر بلند کرو بابا جی پتر دے سیرے چھوڑے آج ایک مینٹ پڑھنا کوشش کریں ہاتھ ماتوں واسطے تیار رکھیں اللہ ہاتھ بنائے جا بھی حسین نے ماتوں واسطے پتر دے سیرہ توڑیا ترائے ہزار دے لشکر رہے قومی جنہ ہوتا زافرہ دے میں کربلا دے پاسے سفر شروع کیتا ہے آدھے میں ٹوپیاں عددہ ستر ہوکیے زافرہ دے کربلا دے ٹبے دے میرا پہلا قدم آیا ہے میرے کنہ دے حق آئے لوگا میں نہ تھا غریبا ہائے کرو دار آدھا میں اس پاسے دکھائیں جیڑے پاسے آواز دے آدھے مارو دی آواز نہیں آدھے میں ٹوپیاں آدھے میں نہ ہوا میں منظر ویکھا آدھے اچھی ہو گیا آدھے میں کیا میں نٹھا ایک زخمی بدن سجے دیا روفہ کبے دیا سجے زخمہ چھوڑے آدھے میں سلام کی دے زخمی میرا سلام سیدہ دے زافر بھرا میں نے لوٹ پہ گئی ہے ہوں جڑا نظار سینہ پیار لگریا آدھے تم میرے نام تو کی میں باقی سیدہ دے میں سنیان میں عالمہ گیرے مرمہ ماد پتران میں سنیان میں حسینہ بابا جی زافرہ دے مولا جی تم حسینیہ تم ایک سال تیری فوج کن گئی ہے اس سے رٹبے دے درمیان اکر مار کے سیدہ نے کیا جواب دے محمد تیرے سوال آنا
صدر کافی جی نظافر آکے نا مولا جنگ کرا تے حسین آدھے نظافر میں جنگ کرنی ہوتی میں زینب جی بہن رہا اللہ تری ہائی قبول کرے سید آدھے نظافر میں کون آدھے مولا کائنات امام بھی سید آدھے میں امام ہو کہ منت کرے نا دعا دے ہاتھ چڑھا ظافر آدھے مولا تو اب تو کائنات دعا مانگیں دی تے میں کیڑی دعا مانگا آدھے حسین دیا اچھی نہ ہے کوئی سامن دے بدل آئے سیدہ دے دعا دے حق چاہ تے میں حسین ہو کے منت کری نا میں دمو کی دی چمک کے ہائی یا دعا شاہ میری آلوہ بچ بجے دینا سیدہ دے بھین نبی کے دربار اللہ جی دنیا کون سے دے گا مجھے بس انشاءاللہ دنیا دے گا میرے مالک کا حمد و ثواب جتنے عزادار بہر بیٹھے کھڑے شریک نے مالک اللہ انہوں نے مرحومین دے نام ہے مالک تاج فرما مالک جو بیمار نے صدقہ اس قیدی دی بیماری تھا یہ دی مرض نہ ہوئی غیرت ماں دی چادر جتنے عزادار ماتمی میرے مالک بیمار نے مولا والد بیمار مولا شفا عطا فرما میرے مالک جتنے ماتمی بے اولاد نے صدقہ حسین دی خالی جھولی تھا جیڑی دا محرم نما تیری حسین آج کوئی میرا ہو گیا میں قبر تو پہلے کو ہوا بیٹی دی خالی جھولی دے واسطے کتنے ماتمی میرا مالک اولاد واسطے سکتے دار پتر عطا فرما میرے مالک اللہ دارہ میں اتحاد و اتفاق نصیب فرما میرے مالک سانو شیعہ میں اتحاد و اتفاق نصیب فرما میرے مالک سانو ہگنا آتے چلن دی توفیق عطا فرما میرے مالک دشمن زیر فرما ساڑھی پہلی راکی دعا وقت دی ضرورت دعا ہے اس دوری دعا ہونی کچھائی دی واجب نہیں ہو جب دعا ہے مالک اللہ ہون حقیقی وارث حقیقی حجت اللہ عیب اللہ بقیت اللہ ولی الحسن منتقم یکون حسین سرکار امام زمان دا جل ظہور فرما میرے مالک باروں آوے ساڑھے رومن خوشی تبدیل ہومن چالی گھرہ دے بند جترے کھل ہوئے بہن گھرانو مل پوے حسین تک پر سیرے پاوے مری حسین حسین کر دے اٹھے گی علی علی کر دے دامن بنے دبارہ دوے ہاتھ صاحب ماتم حسین
मकतल दी जाए बोले आमा चा बनावा होकर मकतल दी जाए बोले आमा चा बनावा होकर मकतल दी जाए बोले आमा चा बनावा होकर मकतल दी जाए बोले आमा चा बनावा ठीक है जाहिर कतल चाबीर खैमा का विचो ठीक है जाहिर कतल चाबीर खैमा का विचो हाय हुसैन दिया दिया हाय हुसैन दिया दिया पिया इन सदावा हाय रे गावा होगा मकतल दी जाए बोले आवा चा बनावा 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 आदि हरी रोते सकीना पर्दा कर वजे तू लाई आदि हरी रोके सकीना पर्दा कर वजे तू लाई बाबे दे हथ पैर डाले बाबे दे हथ पैर डाले मैं बनावा चा सुहावा होगा मकतल दी जाए बोले आवा चा बनावा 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 ऐन कर सिमतैन आदि हो सिकम से हाजो मैं ऐन कर सिमतैन आदि हो सिकम से हाजो मैं बाबा तोड़ी लाश की में बाबा तोड़ी लाश की में मैं उठावा कैब जावा होगा मकतल दी जाए बोले आवा चा बनावा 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 शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ता है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ता है शाम बाजार महाद तेरा
बाजार महाद तेरा ईद जस महाद ते नाल तड़े ईद जस महाद ते नाल तड़े बड़ी भैड़ी होसन बाजर दा सजाद तकर लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा ई जंग दे विच ते चल बचड़ा बेड़ा नाक खून बचावना है जंग दे विच ते चल बचड़ा मेरा नाक खून बचावना है बावे पूछती शहरों विच जिंदा जावेद बनावना है ना शर कहीं कोई ना जावे ना शर कहीं कोई ना जावे दिल पियात दा लफज सजाद मिटा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा ऐ शाम वालों विच कर बल दे सगे परदेश मार लाए है शाम वालो विच कर बल दे साडे परदेस मार लाए घर के भी साकू सारे नंगे बाजारां विच गिने आए एहसान करो बलवा देवो एहसान करो बलवा देवो हाय शुमार करो गढ़ी भाग रहा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा ਜਦੋਂ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਰਸਾਤ ਹੋਸੀ ਸਰ ਖੁੱਲੇ ਹੋਸ ਤੜੀ ਖੁੱਪੀਆਂ ਦੇ जब पत्थरां दी बरसात होसी सर खुले होस तड़ कुपियां दे ਹਰ ਬਦਲ ਵਸੇ ਪੋਸ਼ਾਕਾਂ ਦੇ बरसात दे विच नलटियां दे ਹਰ ਚੌਕ ਬਾਜ਼ਾਰ ਤੇ ਮੋੜ ਹੋਸੀ हर चौक बाजार ते मोड़ होसी सजाद तुहाडी मंगत लगा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद तेरा सिमते इमाम ने फरमाया बहु संगे दिल शिमार कमीना है इमाम ने फरमाया बहु संग दिल शुमार कमीना है ये गुलाम करे सी हर जाते से मासूम सकीना दे डरी हुई हो सी शिमार को लो बहु डरी हुई हो सी शिमार को लो तेरे हौसला पैदा कर बचड़ा सजाद तकर बल नहीं लड़ना है शाम बाजार महाद
नारे तकबीर अल्लाह, नारे रिसालत या रसूल अल्लाह, नारे हैदरी या अली, हुसैनियत जिंदा, यजीदियत मुर्दा, हुब्बे अली रहमतुल्लाह बग़ज़ अली रहमत। बेलौस से इबादत है हमेशा में रोना, बेलौस से इबादत है हमेशा में रोना। रोज़े की मोहब्बत तेरी ताबिंदा रहेगी। जिस आँख की पुतली में लरसते नहीं आंसू, मखदूम कौनैन से शर्मिंदा रहेगी। मातम हुसैन या हुसैन।
समय नए सीने ते अज दी दे सीने संभावा करती तू समय नए सीने ते अज दी दे सीने संभावा करती तू समय नए सीने ते अज दी दे मैं तू गाले नाले बजाए
को दो छुपाए से गए माशाअल्लाह। रेत में तुमको दो छुपाए से गए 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 छुपाए से गए रेत में तुमको दो छुपाए से गए रेत में तुमको दो छुपाए से गए तेरा जख्मी जो गला देखा है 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 कैसे जिंदा रहूं बता ऐसे गए कैसे जिंदा रहूं बता ऐसे रेत में तुमको दो छुपाए से गए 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 तुमने यूं मौत को भी मारा है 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 करना पाएगी सामना ऐसे करना पाएगी सामना ऐसे छुपाए से गए रेत में तुमको दो छुपाए से गए रेत में तुमको दो छुपाए से गए रेत में तुमको दो छुपाए से गए
کو چھپا اصغر ریت میں تم کو چھپا اصغر ریت میں تم کو چھپا اصغر سانس رکنے لگے دل تیرے سانس رکنے لگے عقیل تیرے سانس رکنے لگے عقیل تیرے سانس رکنے لگے عقیل تیرے لے کے جاؤں میں کس جگہ اصغر لے کے جاؤں میں کس جگہ اللہ جنت الفردوس سے جگہ عطا فرمائے تمام مرحومین کو اللہ جنت الفردوس میں جگہ عطا فرمائے ربنا آتنا فی الدنیا حسنہ ماتم حسین جناب سید زہیر خانی یا حسین یا حسین یا حسین سر کہندا ہے